والله اش غادي نقول لك، انا كنت نستنى كيما هكا، mais البارح زعما اكدوا لي و confirmaو باللي الجمهور تاع الجديدة ما كانش حاجة واحدة اخرى. زعما والله ربي يعطيهم الصحه، وفاتت حفلة شابه وفرحت بزاف زعما، وان شاء الله نعاودوا نبدو نعاودوا كما كنا ان شاء الله، وربي يخليهم لينا. وجمهور زعما كما يقول لك بالمغربيه معتبر تاع بصح، ربي يوفقنا ويوفقهم ان شاء الله. يعني بعد غياب طويل رسالتك للجمهور المغربي؟ اش غادي نقول لك، ربي يخليهم لينا، هذا ما كان، وان شاء الله اللي في قلبها حاجة تاع خير ربي يوفقها لها ان شاء الله. merci beaucoup، ربي يحفظك.